جیکب آباد ءَ پولیس ءُ ڈونگانی نیام ءَ مبینہ مقابلہ، جیکب آباد مقابلہ ءَ انعام یافتہ یک ڈونگے ہلاک۔ جیکب آباد ءَ پولیس ءُ ڈونگانی نیام ءَ مبینہ مقابلہ، جیکب آباد مقابلہ ءَ انعام یافتہ یک ڈونگے ہلاک۔ اے وہد ءَ لائن ءِ سر ءَ مئے گوما موجود ہے بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، جیکب آباد ءَ پولیس ءُ ڈونگانی نیام ءَ جو مبینہ مقابلہ بوتہ، اے بابت ءَ چے تفصیلات آں؟ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ اے سیکشن تھانہ حدوداں کسیں پولیس ءُ ڈاکوئیں درمیان کسیں مبینہ یک مقابلہ بیتہ۔ مقابلہ دوران کسیں یک ڈاکوئے کسیں ہما ہلاک بیتہ۔ لیکن پولیس نے ہمیں گوشگ ہمیں فائرنگ کسیں ڈاکوئے ساتھی فائرنگ ءِ وجہ کسیں ہمائی ساتھی کسیں ہمیں ہلاک بیتہ۔ جنیں تو ہمائی کسیں دومی فرار بیتیں، ساتھی دستگیری خاطرہ کسیں علاقہ ءِ ناکہ بندی کتگ، ہما جلد از جلد کسے دستگیر کنوں۔ وشے گندوخان بدانا نزو ہمیں کسے ہلاک بیسیں ڈاکو ہمچے کسے پجیار کسے بیس علی جان ملغانی نامہ بدانا جنیں ہمچی سرا کسے جیکب آباد علاوہ قمبر شہداد کوٹ کسے مختلف تھانہ چکا کسے 70 ءَ گیش کسے ہما مقدمہ تا کسے ہمیں مطلوب ہما مقدمہ تا کسے پولیس مقابلہ بھی ہیں کسے ہمائی علاوہ اغوا برائے تاوان گواری کسے مختلف ہما کیساں تا ہمیں مطلوب ہمیں پولیس ءِ گوشگ ءَ ہمان کسے کہ مزنیں کامیابی بیتہ۔ جی۔ تا ہمچی طرح سندھ حکومت ءَ تقریباً 5 لکھ ءَ چہ گیش کسے انعام ایر کتگ۔ جی بانک۔ باز منت وار بشیر بلوچ۔